السلام عليكم الزول. شوفوا يرحم والديكم هاد لو بان اللي يكره المسلمين في الدم، يعني اسلاموفوب، اليمين الراديكالي ليكستريم دروات. هنا عرضوه في حفله. هاد الحفله هادي سي لاسوسياسيون زاغا. هاد لاسوسياسيون زاغا تابعه للنظام الايراني، بيان سور. يسيروها المخابرات تاع الايران، وعلى راسهم كاين قواسمي. هاد قواسمي هدايا هو اللي حاكم هاد لاسوسياسيون زاغا. يفيد لا مانيبيولاسيون. شوفوا كيفاش متحد مع الاكستريم دروات. شفتوا الاتحاد من وقتاش نتوما شفتوا لو بان، يعني سي ان امي دي مسلمان. انا كي شفت هاد الارتيكل هدايا تاع موسكو اليرت الجي ان فاست كومبلو سو ديسين كونتر الجيري افيرتي سيرجي لافروف مينيستر. جاني الضحك والله العظيم، جاني الضحك يعني. بون ليكسبرسيون دي زيد كنت عارفه الجورنال تاع المخابر. يعني هاد بوتين هادو ني حشمة ني شفقة، يعني بخن لي بوبل بور دي موتون. سبحان الله العظيم يعني. آه، نص الدم تاع الشعوب. لي تشيتشين بوتين لي ماساكري، رحاهم لي اكسترميني. إلا بومباردي، قتل واحد وقيلا 200 ولا 300 ميل دي سيفيل. ان بلوس إلا اتاكي دي فيلاج دي سيفيل اي تو. يا با بلو تيروريست كو هاد بوتين هذايا. يعني يتكلم على لا تيوري دو كومبلو، يعني يدافع على المصالح تاعو دو مانيير يعني غروسيير، يعني au détriment des peuples. يعني شوفوا il monte au créneau comme ça pour défendre les dictatures. Il a défendu قدافي، نص الدم تاع الشعب السوري، على جال المصالح تاعهم، على جال باز تاع طرطوس اللي راهي في سوريا. المصالح تاعهم تما عندهم باز ميليتير، باز نافال. بوتين سي لو سبونسور دو توت لي ديكتاتور دو موند، كوري دو نور، لا شين، يبيع لهم كامل السلاح الخردة تاعو. لا فيغاي تاعو يبيعها كامل لي ديكتاتور، يشريو عليه بالملايير باش يقتلوا شعبهم بيان سور، كما كان يدير قدافي وكما يدير النظام الجزائري وسوريا الى اخره. يعني فوالا يتكلم لنا على تيوري دو كومبلو تاع زوج دورو اللي دايرين بوتين. لي كومونيست دايرين اون اليانس، لو لوبي هدايا دايرين اون اليانس مع ليكستريم دروات، هذا اليمين هذا الراديكالي، ومعاهم كاين حزب الله والايران، يعني يدافعوا على المصالح تاعهم او ديتريمون دي بوبل. هاد لا تيوري دو كومبلو تعرفوا واش دير؟ انا او ديبي جو لا سويفي ا مومون دوني، بصح كيفاش فقت اون فوا يافي دو كيبيكوا هنايا كانوا يديروا دي فيديو في يوتيوب. كنت نتبعهم نهار كامل واش يستعملوا هما باش بور بييجي لي جون، يجبدوكم قبل في الفخه. الفخه هي واش هي كيما الطوبه، ولا باغ اكزومبل تحبوا تحكموا لي كافار ولا تحبوا تحكموا النمل، تعطوا لهم السكر. النمل تعطوا لهم حاجه سكري، تعطوا لهم حاجه اللي يحبوها. كيما الفيران تعطوا لهم الفرomاج، هذاك الفرomاج ديروا لهم الفخه ولا ديروا لهم البوازون. بون هاد لا تيوري دو كومبلو سي لا ميم شوز. دونك واش يديروا؟ يجبدوا الناس. كيفاش يجبدوهم؟ يبداو يقطعوا في زعما في الصهيون. لا الصهيون، لا الصهيون، لا كذا، لا الامبرياليه، لا الامريكان، لا سي زعما يقطعوا فيهم وهذه. وهما عندهم لي ميم زوبجيكتيف، سادي عندهم لي ميم مصالح كيما هاد الناس اللي يقطعوا فيهم، يخدموا المصالح تاع لي بريداتور دو تو بور. ويبداو هكذايا. دونك نتوما يجيب لكم ربي زعما سي دي جون اللي راهم يدافعوا على المسلمين اي تو. فينالمون تفيقوا. انا كيفاش فقت نهار ما الشعب نادو لي زيسبانيول مانيفيستيو ضد الاخر تاعهم، الغوفرنمون تاعهم، قاعدين ينكوراجيو فيهم وبرافو يعطيكم الصحه، وداروا لهم لا بوبليسيتي ويحرضوا فيهم يديروا لهم لي فيديو. كاين هاد الشعب تاع لا غريس كيف ils les ont soutenus. لا والشعب il faut pas te faire avoir, il faut rester debout, il faut défendre tes acquis. كاين هادو الناس كانا هنا في الكيبيك كيف يداروا لا ريفولوسيون تاع لي كاسرول، دافعوا عليهم الى اخره. بصح ديك شافوا بلي الشعوب العربيه ناضت، كيما باغ في ليبيا ايتو، ناضوا يقطعوا في الشعوب، صدق يدافعوا على قدافي. قاعدين يدافعوا على قدافي. لا سي ان كومبلو كونتر لا ليبي وكذا وكذا. لا سي الاخر بداو يدافعوا على الانظمه المستبده. دونك انايا جاوبت واحد قلت له ما تحشموش. قلت له علاه؟ قلت له الشعب الاسبانيول علاش تو لا سوتني؟ قلت له علاش فو سوتني الشعوب الاوروبيه كي نوضوا ولا كي نوضوا في كندا وبارتو؟ قلت له العرب كي نوضوا قلت له تقولوا لهم بلي كسان كومبلو. تما فقت، تما شعر وقف. دايوغ
بومبارديتو هذاك اللي يدير لا فيديو، من بعد زعف شغل عجبني، من بعد دار لي واحد الفيديو، من بعد ولا حشم الى ديسبارو مانيش عارفه وين راه. جو مي سوي با ديزابوني مي صافي لونطون ما شفتهمش. كاينين واحد لي لاغبان تاع النظام الجزائري كانوا معاهم اللي سوتني بيان سور. سي اون تيوري دو كومبلو تاع كيما اليكس جونز. كاين اليكس جونز، كاين واسمو نسيتهم دايوغ، كاين لو سيت mondialisation.ca في الاول كنت نتبعوه فينالمون ils sont tous مع الاخر ils ont été démasqués مع هاد الثورات العربيه. كاين تيري ميسون. تيري ميسون وين عايش؟ عايش في لبنان. il est pris en charge par حزب الله، il est financé par حزب الله. دونك هاد الناس كامل يخدموا على مصالحهم، فهمتوا الشخصيه. كاين لو ريزو فولتير هذا تاع تيري ميسون، كاين ايغاليتي ريكونسيلياسيون، كامل يخدموا في لي ميم سيت، عندهم بليزيور سيت، عندهم دراهم، سون فينانسي با لو لوبي هدايا تاع روسيا وتاع ايران الى اخره. وعندهم لي شين كانا. شكون تاني دايوغ في موندياليزاسيون بوسي انا كيفاش فقت؟ كاين غير سودوفسكي، غير الاسماوات تاع الروس تاع المخابرات الروسيه هما اللي يخدموا في هاد لي سيت. وكاينين واحد لي زيديو يوتيل يتبعوا هاد لا تيوري دو كومبلو طايحين على راسهم كيما هذاك بوخنونه اللي هضر عليه اسمو غانو كسانتر ولا مش با اسمو بغيف. دونك وشكون كاين معاهم يا ربي؟ وكاين شاتيون، هذا شاتيون فريدريك شاتيون مع الاكستريم دروات كانا. سي بوسيبل يخدم مع المخابرات تاع الروس مع الكي جي بي، كوم سي بوسيبل يخدم مع المخابرات يعني الشبيحه تاع سوريا. عنده لو سيت انفو سيري. دايوغ هذا شاتيون il est très proche du général Class. Général Class c'était le bras droit تاع اسمه بشار الاسد. دوك نوريكم واحد لو سيت et puis je vous demande de faire attention لهاد la théorie du complot تاع الروس parce que c'est très pernicieux. استعملوا المخ تاعكم، il faut pas laisser n'importe qui vous faire avaler n'importe quoi. هما يستعملوا الشعار هذا تاع زعما ضد الصهيونيه، ولكن هما سون كومبليس مع الصهيون كيما الايران يردوا روحهم باللي زعما وسافي واش دير اسرائيل كي تحب تعطي له سمعه لواحد الانسان ولا البلاد ولا كيما الايران اللاتاك باش زعما تعطي له ستاتيو دو مارتير. فهمتوا كيما ديودوني بالكم ديودوني faut se méfier de Dieudonné il a été manipulé par ce lobby par Soral etc. d'ailleurs هاد la publicité اللي داروا له sur la quenelle en France vous savez plus تقويوا هاد l'extrême droite plus الصهيون يكون عندهم يفرحوا باسكو يكون عندهم حجه باش pour manipuler leur peuple. فهمتوا كيفاه؟ دونك يخترعوا هاد كيما السعوديه اللي تخترع هاد الراديكاليين هادوما التكفيريين اتسيتيرا. فهمتوا كامل يخدموا pour les mêmes intérêts que ce soit la famille ال سعود ولا الايران ولا الروس كامل متفاهمين. Voilà, je vous demande de regarder le site هدايا. Vous allez découvrir plein de choses. Le général Moustapha Tlass, la désinformation syrienne et l'extrême droite française. Donc شوفوا هنا le général Tlass تصور مع نصر الله، وهنا c'est le bras droit تاع بشار الأسد. Vous le voyez bien. Paraît-il qu'il est responsable de la tuerie, le massacre qu'il y a eu à Hama en 82 quand le bébé Bachar il a tué, il a massacré 40 000 personnes, des innocents. Voilà, sa fille Hadia Nahed Ogé, c'était la maîtresse de Roland Dumas. Elle fait partie de la jet set syrienne en France. Et c'est une personne qui est proche de Bill Clinton, plein de personnalités en France. Et تشوفوها في جوجل ايماج مصوره مع اسمه مع بيل كلينتون مع مدام ميتيران مصوره مع لا فام دو شا ديران. وهاد مصطفى تلاس جوستومون il est proche de la famille royale ال سعود. باش تشوفوا باللي كي sont tous complices كي la famille ال سعود كي الايران كي sont tous complices. Et ça doit être El Saoud qui lui ont demandé de déserter parce qu'il a déserté par la suite. L'armée تاع Assad il a lâché mais il a commis quand même des crimes. Sauf vous allez cliquer plein de trucs. À chaque fois que vous cliquez sur quelque chose, vous allez avoir d'autres informations et plein de ramifications. Regardez ici, donne ce mois Info Syrie. Le site Info Syrie, il a été créé justement par Frédéric Chatillon. Frédéric Chatillon, c'est un grand mafieux. Il fait partie de l'extrême droite et certainement il est financé par le lobby, justement par le Poutine ou Bachar al-Assad et l'akhiré. D'ailleurs, Nahed Ogé Hadia, paraît-il qu'elle recevait un salaire, elle le reçoit peut-être toujours, de la part de l'ambassade de Syrie en France, au détriment du peuple. يعني دراهم الشعب ياكلوهم هادوما. Voilà, donc ما نوريكمش كلش. هنايا شوفوا هنايا il y a des vidéos يوريوه avec l'extrême droite Frédéric Chatillon. Il y a des vidéos qui le montrent avec les fanatiques de l'extrême droite.
شفتوا اللي قلت لكم pour qui travaille ce lobby. شوفوا هنايا il est en Syrie en vacances à la Soral avec Châtillon aux frais de la princesse. Voilà. Qu'est-ce qui leur finance l'akhar? C'est Bachar el-Assad, c'est Poutine, etc. نهار كامل ما يقولوا صهيون الصهيون الصهيون. Voilà. BHL نهار كامل يحصلوا في BHL alors que Soral il joue le rôle de BHL. Voilà. هنايا شوفوا il est au parlement في سوريا. Soral, regardez comment il soutient Bachar. Regardez, on les voit tous ensemble avec le fils du général Classe, Dieudonné معاهم, المعمعة. C'est pour ça que Dieudonné, attention, méfiez-vous de lui. Ils sont en train de le rendre célèbre exprès. Avec le coup à la quenelle et tout ça, c'est une fabrication médiatique. Hein. Parce que Sayoun, ils savent, plus ils attaquent quelqu'un, plus il devient مشهور. Même toujours, ils ont un statut de martyr. Thierry Messant, j'ai passé une semaine avec Thierry Messant à Beyrouth, sympa et intéressant, voilà. Donc Thierry Messant, il est pris en charge par Hezbollah de Beyrouth. Voilà, où il hakem le réseau Voltaire, le site réseau Voltaire. Voilà, Kamel had les mafieux. Vous allez voir une vidéo dans laquelle Frédéric Chatillon, il manifeste pour Bachar el-Assad en sa faveur avec le Shabiha. Donc chaque fois que vous appuyez sur un lien, vous allez voir. La vidéo. شفتوا la quenelle هذه هذوما كامل paraît-il c'est des shabiha qui se retrouvent dans toutes les manifestations pro Bachar et quand il y a des manifestations contre Bachar paraît-il qu'ils vont tabasser les manifestants. La face cachée du nouveau front, extrait 2. Le Front National de Jean-Marie Le Pen, même si sa fille essaie d'en faire un toilettage. Marine Le Pen a encore du travail, d'autant que sa stratégie est brouillée par des amis italiens. Octobre 2011 à Paris. شفتوا لا بلاك هذيك زعما contre le sionisme حقا هذا هو le piège qu'ils utilisent pour manipuler. هاوليك اسمه شاتيون. هاوليك le mafieux. هاوليك avec جينات اسكندرانية اللي كان يشكر فيها واسمه جهيلو. Même Djihelo, il était dans cette manif. كانوا دي لاغبان تاع النظام دي زانديك اللي يخدموا مع المخابرات الجزائرية كانوا تما في هاد لا مانيفستاسيون داروا دي فيديو وكلش فرحانين. D'ailleurs, l'extrême droite اللي راهي في l'Ukraine et tout ça, c'est Poutine qui la manipule, c'est Poutine qui a dû la créer, j'en suis certaine. C'est un peu كيما دير العربية السعودية. La famille El Saoud, ils fabriquent المخابرات تاعهم, ils fabriquent des fanatiques radicaux, تكفيريين كيما يديروا المخابرات الجزائرية إلى آخره. Et c'est pour justement manipuler, pour tirer les ficelles par la suite باش يقتلوا الشعوب ويحصلوها زعما ويقولوا les innocents, ils vont les traiter, les taxer de terroristes, etc. Regardez ce qu'il dit, hein, faites le site syrien. Regardez ce qu'il dit pour les manipuler. Hein. Il joue la carte antisioniste pour manipuler le monde. كيفاش هذا هو الفخ هذا هو الفرomage. شفتوا la quenelle. Voilà. Donc méfiez-vous de Dieudonné, attention. Regardez, dans la première image à gauche, on peut voir un homme au premier plan faisant un salut hitlérien et une jeune femme blonde au second plan. C'est des gens d'Al-Mokhabarat, Shabiha. Le militant se présente souvent sous le nom de Stéphane. Ces deux provocateurs bacharistes sont présents à toutes les manifestations parisiennes de soutien à la dictature. Ils étaient parmi les agresseurs à Paris, fin août 2011, qui se sont attaqués à une manifestation d'opposants syriens. Ils répondent aux conspirationnistes. L'occasion, bon,
Je vous invite à lire. Je vais pas tout vous lire. Au salam. Bye.